entreprise, il y a des bases qui ne se changent pas. احنا باش نحكيو على l'entreprise. Normalement, une entreprise, c'est quoi? Elle ne peut pas être dirigée avec une seule personne. Automatiquement, on doit définir une entreprise. On doit dire automatiquement que c'est l'ensemble de personnes. Je nomme l'ensemble de personnes. Ensemble de personnes, ça peut être de département comptabilité. Ça peut être de département financier, de département de gestion, de département de ressources humaines. Une entreprise, elle ne peut pas être gérée avec une seule personne. Donc, pour une entreprise, c'est une entité, c'est un groupement. Donc, le groupement de personnes, les ressources humaines. Bien évidemment, il y a des spécialistes et automatiquement, ils vont être travaillés dans une entreprise selon le domaine ou selon la taille de cette entreprise avec des moyens. OK? Donc, quels sont ces moyens? Donc, je connais les moyens de l'entreprise. Oui. Oui. Oui, je vous entends. Donc, c'est un cours qu'on va le traiter ensemble. Là. Quels sont les moyens de l'entreprise? Est-ce que il y a seulement les moyens humains? Là, on est en train de parler de ressources humaines. Le matériel. Voilà. Donc, il y a du moyen, voilà, des outils matériels ou immatériels. Est-ce que les entreprises, tous, ils ont le même domaine de travail? Bien évidemment, non. On a le domaine industriel, on a le domaine agroalimentaire, le domaine médical, le domaine pharmaceutique, le domaine des informaticiens. Donc, n'importe quel domaine, bien évidemment, il nécessite quoi? Les bases de la comptabilité, les bases, les outils internes. Il nécessite des ressources humaines, il nécessite des ressources techniques, matérielles, ou les équipements, ou les locaux. OK? Donc, il vous dit dans une première définition, rassembler en un lieu. Le lieu, ça peut être, encore une fois, le terme du domaine. Il y a une entreprise du domaine industriel, bien évidemment, rassembler en un lieu, lieu ne peut être que le travail dans des usines. Donc, qui transforme à l'aide du travail des matières premières en produits finis. C'est une petite définition existante dans surtout le domaine des gestionnaires, que ce soit une première définition ou la définition 2. Alors, les définitions des entreprises, mais bon, la base, c'est quoi? C'est qu'il y a un local, c'est qu'il y a du matériau, matériel, technique, humain, donc immatériel et tout. Donc, c'est pour faire une production. البرودكسيون هذه شنو تنجم تكون هوني جاتنا وي اختي مدام سامحني قصيت عليك مدام ما تزرب برشا مدام ما نجمتش نركز معاك مدام تحكي معناها سريعه برشا سامحني كيفاه امان مدام تزرب برشا مدام في الحديث ما نجمتش نركز معاك مدام باهي نعاود لكم من الاول اسكو سي لا ريمارك فيت بور تو الموند با سوسي تكلموا نورمال مانيش باش نعملكم شايره Oui. Est-ce que c'est la remarque elle est générale? أي مدام أي مدام. شنو اللي فهمتوه ولا اللي ما فهمتوش؟ نتكلم هكا شوية بالرالونتي. مدام أنا بيرسونيلمون دخلت 6 أو 3 دقايق نلقاك سي بون مدام دخلت في الكور وسي بون ما نعرفش يمكن دخلت مؤخر شوية أنا.
داكور شوف اجي نفسر لكم انا حاجه من كاركتيري ومن طبيعتي وطونك مش ميم قاعدين تراو فيا ما تعرفوني. معناها شفت الحاجات اللي باش نقولهم لهنا. حتى كي باش نتقابلوا اون بريزونسيال راني توجور عندي الحكايه اللي نعاود لكم شنو اللي قلناه. معناها بقدره ربي حتى واحد فيكم ما هو باش يفوتوا حتى شيء. مي بون تحبوني توا نعاود لكم دي الديبي بوتيتر فما ناس داخلوا مخر با de souci. D'accord. Oui, madame, merci. حتى مزيان باهي دونك نقول ونعاود مرة أخرى que la comptabilité راهو y a plein de trucs. احنا ce qu'on va faire ensemble ديجا اللي قلتو راهو حاجات introductive de la matière. إذا كان فما ناس مازالوا كيف دخلوا راهو مازلت كي نعمل في مقدمة للماتير. داكوغ دونك شنو قلنا ensemble dans ce semestre on va faire 3 chapitres. Chapitre premier اللي هو la comptabilité au sein des entreprises. Chapitre 2 اللي هو le bilan et chapitre 3 اللي هو le journal. Bien évidemment ما كنتش تراو فيا ما كنتش تشوفوا فيا ما كنتش تشوفوا في تابلو ما كنتش تشوفوا في خدمة automatiquement un étudiant باش ينجم يقول لي مدام il y a des lacunes. D'accord. Mais فما les séances نتاعنا نتاع التي دي بقدرة ربي on peut se rattraper. معناها ما تخافوش من الكوتي هذايا. اللي احنا قاعدين نحكيو فيه c'est qu'on a commencé avec juste l'intitulé اللي هو شنو chapitre premier. l'intitulé نتاعو la comptabilité au sein des entreprises. تقول لي منين تقرا منين انت قاعده تحكي et tout انا نقول لك راني بعثت لكم un fichier. داكوغ اللي كل واحد سور تيمز يحل الفيشي نتاعو يلقى لو شابيتر قدامه. اوكي دونك جيتي en train d'expliquer juste les 2 premières lignes. هيك هذوما ما فهمتوهمش نعاود نفسر لكم y a pas de problème. دونك باش ناخذوا en première partie اللي هي définition et fonction. D'ailleurs, c'est ce qu'on va traiter pour cette séance. Ok, il y a beaucoup de données, il y a beaucoup de termes à travailler. ومن كلمة لكلمة نلقاو رواحنا حلينا donc d'autres notions. D'accord. Donc احنا معناها مانيش باش نعمل جوست على الكلمتين هذوما اللي بداو موجودين في الشابيتر. دونك فما دوتر تيرم افوز اكسبليكي اللي هما اللي انا نقولوا ساعات تجيني افكار راهم ما همش مكتوبين في الشابيتر. داكوغ دونك il faut faire un peu d'attention. ماذا بينا كل واحد بحذاه un bout de papier un stylo ياخذ دي نوت هكايا وحده. كان فما حاجه ما فهمهاش بعديك با تسوسي نفسر له شنو اللي ما فهمش. هذه هي لا بيتيت انتروداكسيون. نرجع للموضوع. توا ديجا هنا دخلنا في السيانس معناها سي بون نتصور اللي جاو الكلهم توا باش اون فا كومونسي. باش بدينا احنا بدينا باللي définition de l'entreprise. شقولنا une entreprise. L'entreprise déjà c'est une entité. شنو l'entité? C'est un groupement. Donc on ne peut pas travailler dans un domaine sans avoir une entreprise. Kif, la même chose. On ne peut pas traiter la notion de comptabilité sans avoir la base qui est une entreprise. Donc, le premier chapitre, هو مانيش نديو directement في الكونتا. Donc, les définitions de la comptabilité والحاجات هذوما باش نشوفوهم الأكثرية رانا في التدي. D'accord. Donc لهنا باش نشوفوا كيفاش la notion de l'entreprise. قلت أنا قلت 3 حاجات مهمين هكا. قلت عندنا في الشابيتر هذا من بعد كي تعملوا فيتاج للشابيتر vous allez voir حاجة اسمها la taille de l'entreprise. قلت idée مهما يكون la taille de l'entreprise la petite entreprise وإلا la grande entreprise وإلا la moyenne entreprise ça nécessite un travail de comptabilité. Donc, un travail de comptabilité, c'est pour savoir la situation de l'entreprise. Est-ce que c'est une situation de confortabilité? Est-ce que c'est une situation de perte ou elle est une situation nulle? Je m'en ai nulle. L'entreprise, la rabhat ou la khasrat. Une situation déficitaire, l'entreprise, il y a une perte, عندها عجز. إذا كنا نقولوا déficit. ou elle une situation gagnante. l'entreprise هوني رابحة. D'accord. Et donc, ce sont des termes vous allez vous familiariser avec. باش نشوفوا des termes كيف ما dépense, recette.
d'autres termes كيف ما débit crédit. سنسوا رواحكم حتى كان مش قاعدين تفهموا فيا توا بركدا، خذوا بو دو بابيي واكتبوهم لي نوسيون هذوما، تو تلقاو رواحكم في لي تي دي على فان تلقاو رواحكم فاهمين افيك دي اوبيراسيون à l'état pratique. داكوغ، خاطر باش نشوفوا احنا مع بعضنا دي زيكزيرسيس. معناها الكونتابيليتي راهي ماهيش تيوريك، donc c'est une matière là où il y a des exercices, là où il y a des opérations à analyser, à traiter, d'accord. Donc وين احنا نخدموا في الكونتابيليتي. هي شنيا لا كونتابيليتي؟ c'est un ensemble de techniques, c'est un ensemble des outils. اوكي، تقولي انت شنو ما هاللي زوتي هذوما، شنو ما هاللي تكنيك هذوم؟ انا نقولك اول حاجه توا مثلا نجم نحكي لك على لو جورنال. vous devez noter ولا تنجموا تكتبوا في لي بو دو بابيي اللي عندكم، تكتبوا لو تيرم جورنال. اوكي، احنا خاطرنا باش نشوفوه مع بعضنا كيسكو جورنال. اوكي، دونك الجورنال هو نورمالمون c'est un document, c'est un tracé, c'est un tracé اللي نشوفوا فيه les montants de l'entreprise اللي يخرجوا من l'entreprise و les montants اللي يدخلوا للentreprise. اش معناها les montants اللي يدخلوا لها هما نقولوا لهم ce sont les montants débités، و les montants اللي يخرجوا من l'entreprise نقولوا لهم les montants accrédités. معناها هذوما أكثر تسمعوا فيا ce sont des termes techniques. ok، ce sont des termes techniques. donc اللي احنا petit à petit vous allez vous familiariser. هنا احنا طون كون بروميير سيونس ماناش باش نحكي لكم هوني وما كنتش تشوفوا في حتى شيء دونك على الجورنال، مي شد في مخك كاتيديون نحكيو على الكونتابيليتي، نحكيو مره من المرات نقولوا شنو ما لي زوتي سي فو فولي ولا لي تكنيك كون دوا utiliser en comptabilité. نجم تجاوبني تقولي لو جورنال. احنا بالوقت وقتها نوريك شنو معناها جورنال وقت اللي نتقابلوا. داكوغ، نزيدك تكنيك اخرى مثلا والا ميثود اخرى. نجمو نحكيو على ميثود ثانيه في الكونتابيليتي. هذاك علاش قلت لك راهو ماهيش تيوريك الكونتا، il s'agit du calcul. اوكي، ماهوش كالكول comme les mathématiques، mais شنو calcul des montants selon une entreprise. خدمتها l'entreprise باش تعرف روحها ربحت ولا خسرت. donc la méthode الثانيه اللي نجم نقولها لك هي le bilan. اوكي، هنا le bilan يتخدم une seule fois par an، معناها يتخدم مره بركه في العام. نخلطو ديجا عنا une grande partie اللي هي chapitre 2 على البيلان ونحكي لكم عليه. داكوغ، vous y êtes ولا لا؟ Oui. اوكي، دونك petit à petit نفهموا رواحنا مع بعضنا شويه شويه. دونك ما كمش مطالبين توا من الدرج الاولاني ولا ربع ساعه الاولانيه باش تفهموا كل شيء. donc les premières séances راهو هما ce sont des séances de familiarisation avec les termes. donc اعطيني étudiant يفهم لي انا les techniques والا les termes اللي موجودين في الكونتابيليتي. d'accord. قلنا احنا la comptabilité son rôle c'est quoi? c'est de faire une analyse, c'est d'analyser, c'est de faire la bonne saisie. Une bonne saisie de quoi? D'une opération. Ben, شنو معناها une opération en comptabilité؟ شكون ينجم يجاوبني؟ شو معناها les opérations de comptabilité؟ Que veut dire les opérations? Oui. شنو معناها des opérations en comptabilité؟ Qu'avez-vous compris de ce terme? Oui, je vous entends. أعطيوني أي réponse حتى كان غلطة، pas de souci. La question c'est que veut dire le terme opération en comptabilité؟ شنو معناها opération؟ كي تسمع كلمة opération أنت شنو يظهر لك؟ شنو يخطر لك dans ton esprit؟ Oui. Opération, madame. أي شو معناها opération en comptabilité؟
شنو تتخيلها هي شنو l'opération les dépenses نتاع une entreprise مثلا les dépenses لا شكون اخر ينجم يزيد فونت أشا ميرسي شكون اللي كلمتني سامحني بشرى بيان بشرى دونك بدينا نفهموا شويه دونك les opérations في الكونتابيليتي انت كانتربرونور monsieur l'entrepreneur اللي هو qui est en train de gérer son propre entreprise هكا ولا لا qu'est-ce qu'il va traiter bien évidemment اي واحد عنده entreprise فما des opérations اللي هما achat اللي هما vente اللي هما rémunération اللي هما des opérations de paiement فهمت دونك ينجم يكون هو خرج فلوس ينجم يكون هو دخل فلوس ايش معناها خرج فلوس ودخل فلوس معناها اذا كان شرى de la marchandise si monsieur l'entrepreneur il a acheté de la marchandise هذه شنو تتسمى dépense ولا recette dépense شنو معناها dépense معناها مصروف معناها صرف هكا ولا و recette شنو معناها recette معناها il y a de l'argent qui a été encaissé خذوا الكلمة هذه زيادة encaissé معناها il y a de l'argent qui a été entré dans la caisse de l'entreprise d'accord فاهمين ولا لا oui vous y êtes d'accord donc petit à petit ensemble نعاود ونفسر لكم ونقول لكم فما des opérations qu'on doit les traiter احنا نحسبوا رواحنا شكوننا un entrepreneur d'accord donc نحسبوا رواحنا un entrepreneur cet entrepreneur qu'est-ce qu'il va faire normalement allô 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 Oui, laisse-moi فيك d'accord donc quelqu'un me répète l'idée où on est arrivé s'il vous plaît oui pour vérifier si vous avez bien compris oui donc l'idée c'était quoi les recettes bien donc نعاود ونفسر لكم الفكرة هذيا s'il vous plaît donc il faut être très attentif باهي شفتوا comptabilité نحكيو يمكن ديما في العوايد نتاعنا وقت اللي نسال السؤال هذايا فما دي ستوديون يقولوا لي مدام سي لو فيت دو كونتي من الاول نقول لا ومن بعد ليدي فينالمون سي لو فيت دو كونتي في الاخر دونك اي باش نحسبوا اما اسكو باش نحسبوا افيك اون مانيير سوبرفيسيال سي اون فا كونتي دون مانيير اربيترير معناها ماناش باش ناخذوا احتياطاتنا لا l'entreprise راهي عندها ce qu'on appelle l'exercice comptable شو معناها l'exercice comptable اكتبوا هذه زاده في المره الجايه اللي مازال ما فهمهاش يعاود يرجع لي نفسرها له l'exercice comptable اللي هو c'est une année commerciale اللي هي 365 jours فاهمين دونك l'exercice comptable ماهوش l'exercice اللي نحلوه راهو معناه exercice قدامكم باش تخدموه l'exercice en comptabilité هو 365 jours اكل 365 jours راهم ما يتعداوش هكاكا donc le comptable والا l'entrepreneur il doit tout saisir هذا هو شنو اللي نقصدوا به معناها كل لي زوبيراسيون اللي باش يتعداو من اول نهار لاخر العام اللي هو معناها le 31/12 de l'année N tout doit être enregistré tout doit être enregistré tout doit être saisi tout doit être comptabilisé tout doit être imputé ok donc شفتم هاللي تيرمي قلتهم لكم ce sont des synonymes هذاك علاش لازمنا une entreprise لازمنا des moyens pour traiter ça لازمنا des responsables qualifiés
D'accord? في l'entreprise, شكون اللي باش يخدم الخدمة هذيا؟ C'est monsieur le comptable. Donc son rôle c'est quoi? C'est de saisir, c'est de classer, c'est d'organiser un ensemble des opérations comptables. Est-ce que c'est clair l'idée? بديتوا تفهموا فيا شوية شوية ولا لا؟ Oui? Oui, madame. اوكي. نعاود نرجع avec بشرى. بشرى شنو قالت لنا بشرى؟ قالت لنا c'est le fait de مثلا là où il y a les dépenses, là où il y a les opérations de vente, là où il y a les opérations d'achat. انا نقول لك برافو علاش؟ على خاطر automatiquement ce sont les bases des opérations en comptabilité. L'entreprise شنو اللي باش تعمل؟ Elle va acheter de la marchandise. راهي باش تشري de la marchandise. qui باش تشري une marchandise, l'entreprise automatiquement elle va procurer un ensemble de dépenses. L'achat النهار هذاك مثلا le 23 نقولوا 5 معناها le 23 mai. D'accord? D'ailleurs les opérations في الكونتابيليتي بكلهم ils sont datés. معناها عندهم une date. مثلا نقولوا le 23 5 de l'année N. N نجم تكون l'année 2018 نجم تكون l'année 2019 نجم تكون l'année 2020 اللي هي سيتعدد على روحها. اوكي دونك احنا لي زوبيراسيون ناخذوا كالعام هذاك مثلا من لو 1er جانفي حتى لل 31 ديسمبر شنو هما لي زوبيراسيون كي ont été traitées. bien évidemment احنا ماناش ناخذوا لي زوبيراسيون بكلهم لا. les exercices نتاعنا مقتصرين على شنو؟ على des extraits. Est-ce que c'est clair l'idée? على un ensemble des extraits. Des extraits de quoi? Des extraits du travail d'une entreprise. مثلا l'exercice يجي يقول لك la première quinzaine du mois d'avril ou de mai, monsieur X a effectué les opérations suivantes. شنو هما les opérations؟ نعاود الكلام اللي قالته لي demoiselle اللي هي تنجم تكون l'opération d'achat, l'opération de vente. انا نزيد عليها ونقول l'opération de rémunération. شو معناها rémunération؟ معناها on va payer du personnel. اوكي شنو اخر؟ نجمو نكونوا باش نخلصوا un fournisseur, règlement du fournisseur. اوكي والا un monsieur X اللي هو client il va nous remettre un chèque باش يخلصنا sous forme d'un chèque d'un tel montant. فهمت كيفاش؟ دونك يا les opérations فما معاملات فما دي ترانزاكسيون. هذوما اسكو المعاملات باش نخدموهم احنا في n'importe où? Est-ce qu'on va les travailler dans n'importe où? Oui. Oui, جاوبوني. Oui. Non, madame. Bien évidemment, non. On va les travailler automatiquement dans ce qu'on appelle une entreprise. Et décalage, le premier chapitre, il est nommé la compta au sein des entreprises. Ok? Donc, مهما تكون la taille de l'entreprise, elle est petite, elle est grande, elle est moyenne. Donc, automatiquement et nécessairement, elle doit travailler la compta au sein d'une entreprise. Ok? Donc, ما نجموش نحكيو على comptabilité وما نحكيوش على حاجة qui est très importante اللي هي la gestion. Donc, la comptabilité, elle est dérivée d'une discipline mère qui est nommée la gestion. نقولوا une gestion. C'est quoi une gestion? Qu'est-ce qu'une gestion? قريتوا gestion ولا؟ Oui. راهو كيما في البريزونسيال راني نسأل برشا وراني نحب شكون يجاوبني ويبداو معايا. D'accord? قريتوا gestion? Madame, c'est comment gérer une entreprise. صحيح très bien. اي شكون اخر شنو باش تزيدوني ترى؟ comment gérer une entreprise معناها رجعت لي نفس الجملة اما شنو هو conjuguer الكلمة au sein d'une gestion structure. c'est gérer. اي ومن بعد
allez-y. Administrer. Hey, Souhé, C'est administrer et encadrer. bien, c'est administré, c'est encadré, صحيت. باهي، باش ناخذ الكلمات نتاعكم ونزيد نعطيكم عليهم ما أزيد. D'accord. باهي. Le fait de dire gérer, c'est très correct. Le fait d'administrer et le fait d'encadrer, c'est très correct. Ok? علاش؟ على خاطر لاني شيء كيما قلت لك قبيليك. احنا dans une entreprise راهو on a besoin de faire une bonne gestion. Déjà, gestion, c'est dérivé du verbe gérer. Ok? Lorsqu'on parle de la gestion, c'est évidemment, il nous nécessite un ensemble de techniques, il nous nécessite un ensemble de moyens. Donc, c'est le fait de faire la bonne direction. Donc, شنو نقولوا احنا la gestion? Donc, techniquement et scientifiquement, lorsqu'on devrait définir la gestion, alors elle est composée de 4 phases. Lesquelles ces 4 phases? C'est le fait de faire une bonne planification, le fait de faire une bonne organisation, de faire une bonne direction et surtout le contrôle. Donc, la gestion, elle est composée de 4 phases, la planification, l'organisation, la direction et le contrôle. Ok? Tout doit être géré. Tout doit être bien ordonnancé. إذا كان نقولوا احنا on doit gérer donc la comptabilité, ben c'est très correct. علاش؟ على خاطر la comptabilité elle est composée de quoi? D'un ensemble de calculs. Ben احنا راهو par rapport à toute l'année ينجم يكون فما un contrôle. Contrôle par qui? ينجم يكون un contrôle par l'État. C'est pour ça qu'on devrait noter tout. C'est pour ça qu'on devrait enregistrer toutes les opérations. Ok? Ben, gérer, c'est quoi encore? À part quelle est la composition des 4 phases, c'est que l'entreprise, elle doit suivre une bonne gestion parce que le fait de gérer nécessite l'atteinte de ce qu'on appelle un objectif. Bien évidemment, كل entreprise راهو عندها les objectifs نتاعها. OK? Donc l'objectif ينجم يكون مثلا كيما انا اللي حكيت لكم قبيليك. C'est toujours avoir la situation de confortabilité par rapport à l'entreprise. Est-ce clair l'idée? Donc une entreprise qui تعمل une bonne gestion راهو ما ينجمش حتى شيء يجيب لها la situation de confortabilité إلا كونها تستعمل une bonne gestion. معناها ما تنجمش تخدم راهو avec n'importe quelle manière باش نجم تتحسن على مرتبة باهية cette entreprise. OK l'idée ولا لا؟ Oui? Oui, madame. Oui? D'accord? Donc نجمو نقولوا من هنا donc la comptabilité elle est dérivée de quoi? Elle est dérivée de la gestion. شنو هي la gestion? C'est une discipline mère. OK? Donc la gestion نقولوا gérer. Gérer, c'est pas seulement donc le fait de gérer, donc c'est pas seulement les ressources humaines. On peut gérer encore nos comptes, on peut gérer nos calculs, on peut gérer nos dépenses, nos recettes. OK? احنا la comptabilité اخترت une partie de la gestion. La gestion elle est trop vague راهو ما فيهاش كان la comptabilité. احنا خذينا كان partie برك اللي هي la comptabilité et qui est dérivée de la gestion. Mais la gestion راهو نجمو ناخذو منها l'ensemble des ressources الاخرين اللي كنا نحكيو عليهم اللي هما شنو؟ مثلا الريسورس humaine. وقت اللي نحكيو على الجيستيون اوكي هذه encore une fois ça nécessite ce qu'on appelle la gestion. معناها شفت انت كيفاش la gestion راهو elle est immense. راهو ما فيهاش كان la compta بركة فيها beaucoup d'autres dérivés. Oui ou non? Vous y êtes?
دونك احنا شنو دونك باش نتلاهيو كاين بالكونتابيليتي دونك automatiquement tout doit être كما قالت demoiselle bien administré bien enregistré et surtout bien classifié. اوكي كيفاش باش نعملوا لا كلاسيفيكاسيون نتاعنا احنا et surtout وقت اللي باش يكثروا علينا مثلا لي زيكزيرسيس كونتابل. شنو هما لي زيكزيرسيس كونتابل؟ اللي هما لي زاني كونتابل. مثلا تنجم انت تمشي ترجع للارشيف نتاعك نتاع عام 3 سنين التالي. شنو باش تعمل كان انت ما تكونش منظم، كان انت tu n'as pas fait une bonne gestion، كان انت tu n'as pas archivé tes traçabilités، كان انت tu n'as pas bien utilisé tes informaticiens. فهمت؟ دونك هذوكم الحاجات الكل راهو ils devront être enregistrés. Donc le bon enregistrement هو اللي يخلينا نعملوا une bonne gestion. Est-ce que c'est un peu clair par rapport à vous وإلا لا؟ شنو حسيتوا؟ Oui, c'est clair. سي كلير. راهو من سيونس لسيونس راهو نزيدو نتحسنوا اكثر اي سورتو تنجموا تزيدوا تفهموني باللي سيري نتاعنا اللي باش نبداو نخدموهم. داكور. الوغ بدينا من الجيستيون كي نقولوا لا بارتي ايمانس. من بعد نجموا هكا نخرجوا منها دي فلاش. La gestion نلقاو dérivée 1 اللي هي la comptabilité، dérivée أخرى اللي هي la gestion du personnel، dérivée واحدة أخرى مثلا نختاروا في الجيستيون شنو يبدا فما les matériaux، نجموا نختاروا la finance راهي زادة elle est dérivée de la gestion. اوكي دونك هذوما الكلهم نجموا نعملوا لهم une bonne gestion. احنا الماتير نتاعنا جاتنا la comptabilité. منين لا كونتابيليتي جات من حاجه اسمها جيستيون. ما نجموش نحكيو على كالكول وعلى فلوس فينالمون اللي هما فلوس راه في الاخر معناها نقولوا احنا الكونت هذا طلع، الكونت هذا هبط، الكونت هذا نقص، معناها الكونت ايتي ديبيتي، الكونت ايتي كريديتي. هذا هو شنو اللي نقصدوا بيه افيك لي تيرم تكنيك باش دابري لا كونتابيليتي. داكور. Donc, on va réserver toute une partie pour la compta. Donc, la comptabilité, sans avoir une entreprise, sans avoir la présence de ce qu'on appelle le monsieur comptable. Donc, ce monsieur comptable, juste, il va faire les classifications des comptes. Je m'en ai à les classifications des comptes, les classifications des montants, des valeurs existantes selon les opérations qu'on a traitées. Je nomme les opérations. قلنا ونعاود نقول ميسالش les opérations نتاع achat، les opérations de vente، les opérations de rémunération ولا de paiement ولا de règlement. إذا هما l'ensemble des opérations اللي احنا qu'on va se focaliser sur avec. D'accord. Donc هذوما هما on va les traiter فاش dans des documents comptables اللي هما نسمي لكم منهم كيما سميت لكم في قبيليك مثلا le journal. شو معناها le journal؟ Le journal, c'est un document dans lequel on devrait enregistrer quoi? Les opérations de l'entreprise d'une manière journalière, d'une manière quotidienne. avec علاش نقولوا له journal. OK. نقولوا bilan, c'est une deuxième méthode. OK. Donc c'est une deuxième méthode dans laquelle on fait des enregistrements، même des enregistrements من نوع آخر. ولكن أيا كان الدوكيمون c'est finalement ils ont un propre objectif اللي هو c'est pour savoir la classification des comptes, c'est pour savoir la situation d'aisance et de confortabilité de l'entreprise. شفت علاش ديما نقولوا de l'entreprise. l'opération تاع شكون qui ont été effectuées de qui? De l'entreprise. معناها ماناش خارجين من حاجة اسمها entreprise. c'est pour ça que notre chapitre premier اللي هو شنو؟ l'entreprise زاد. ok. est-ce que c'est clair? oui? non? Oui, madame. Oui, c'est clair. C'est clair, hein? كيفاش أيمن؟ مدام أيمن تمام.
باهي باهي بيان ايفيدامون في البريزونسيال اي واحد فيكم ما فهمش اي شيء با سوسي راه يقول لي جو في الفير كومبروندر حتى قلق ما فما باهي نرجعوا لل سي فو فولي اكل فيشي اللي بعثته لكم اوكي دونك اذا كانت اللي قلته لكم هذا الكل راهو ماهوش موجود منه كلام باش نفسر لكم الانتروداكسيون دو لا ماتيير فاهمين دونك ما نجموش نحكيو على دي زوبيراسيون ما نجموش نحكيو على si vous voulez des notions autant que ما فهمتكمش الحكايه دونك الحكايه باش تبدا من الباز من لا جيستيون نهبطوا للكونتابيليتي الكونتابيليتي فاش حاجنا بها للانتربريز بور فير لوردر بور فير لا بون كلاسيفيكاسيون علاش على خاطر يا دو كونترول على فان دو لاني اوكي دونك كي نلقاو روحنا في وسط الكور متقابلين مع بعضنا مره جايه دونك جو في فوز اكسبليكي بوكو دوطخ ايدي اوكي دونك لونتربريز هي شنو مهما يكون قلنا لا تاي دو لونتربريز راهو لونتربريز سي لو فات دو فير un bon travail avec l'ensemble de personnes نقول bon travail علاش على خاطر في الاخر راهو ce qui est très nécessaire c'est la qualité du travail على خاطر مهما تكون الخدمه نتاع لونتربريز لو بلو نيسيسير سي لا كاليتي علاش على خاطر في الاخر احنا حاجنا بلا سيتوياسيون راه حاجنا بلا سيتوياسيون كيل سيتوياسيون une situation de quoi de confortabilité اسكو معقول une entreprise تخدم باش تخسر اسكو معقول une entreprise تخدم باش تفلس bien évidemment elle doit prêter tout elle doit procurer tout, elle doit fournir tout pour avoir la bonne position sur le marché. Ok, donc هوني نحكيو على كلام آخر اللي هو نجمو نحكيو على la position concurrentielle. شفت كيفاش في la gestion رانا ندخلوا برشا كلام avec beaucoup de notions راه فهمت donc la position معناها bien évidemment ما فماش qu'une seule position sur le marché. عندنا البيونير عندنا التشالنجر عندنا لو سويفور وي مدام بلي باش نسالك اسكو فما دوكيومونطاسيون ولا شيما نجمو نتبعوه معاك خاطر الحقيقه تو برسمي عندنا 45 مينوت وحنا مانيش نراو في حد شيء ودينا نضيعوا معناها الحقيقه انا بيرسونيلمون ايمن سي با فاسيل انك تتبع معناها هكا وي مدام ايمن راهو الكلام اللي نقول لك فيه سي دو ليكسبليكاسيون راني بعثت الفيشي سور تيمز انت حاله والا لا مش قلت اللي نحكي فيه احنا تو ماهوش داخل في مش موجود في الفيشيه معناها انا اي ما هو هذا تفسير للي موجود تفسير لك الاسطره اللي قدامكم فهمت فهمني ولا لا جوست خاطر معناتها احنا كي تبدا ندوس في بريزونسيال وانت تبدا تفسر لنا كل شيء تعملنا شيما في التابلو تقول لنا ها كذا كذا صحيح احنا تو رانا قدام في البي سي نتاعنا راهو في دور ونسمعوا فيك معناتها سي با فاسيل انك معناتها تقعد مركز مده طويله معناها فهمت صحيح اعطوني مقترحات شنو تحبوا نعملوا اعطيني اي حاجه وي ما نعرفش مادام جوست كان فما معناتها شيما ولا فما ما هو حاجه مكتوبه معناتها في اللي قاعده تحكي فيه انت معناتها سي فاسيل فهمت قلت لكم معناها افهمني انا قلت لكم خذوا ستيلو وخذوا معناها ان بو دو بابيي واللي تاغم اللي هما تحسوهم صعاب عليكم فولي نوتي على كالبوت دو بابيي المره الجايه وقت اللي نبداو حتى في لي سيونس دو تي دي راني ندخل فيها كلمات اللي ما فهمتوهمش با سوسي راه d'accord mais انا شنو اللي قاعده نعمل فيه توا c'est que je suis en train de vous expliquer les deux premières définitions de l'entreprise منين جبناهم احنا جبناهم من ce qu'on appelle la gestion فهمت معناها ما حبيتكمش تدخلوا في الكونتابيليتي وانتم مش فاهمين منين جات لا كونتابيليتي اوكي واضح d'accord ايمن اي ميرسي مدام
de rien. دونك اذا كانت معناها ديجا ترجعوا شويه وتتذكروا شنو هو اللي كي قريتوا الجيستيون، تلقاو ديجا برشا كلام راهو يشبه له هذايا، معناها الفكره ديجا عندكم ماهوش حاجه جديده راهو اللي نقول فيه. اوكي بي. دايوغ قلنا احنا لا كونتابيليتي سي كوا، سي ان انسامبل دو تكنيك. صعيبه الكلمه هذيا. دونك انسامبل دو تكنيك، انسامبل دو ميثود. شنو هما لي تكنيك اي لي ميثود؟ شكون ينجم يعاود لي شنو اللي قلت؟ وي شنو هما لي تكنيك والا لي ميثود اكزيستونت ان كونتابيليتي؟ الجورنال. بيان بيان منى. انكور شكون اخر ينجم يعاوننا؟ وقلت كلمه اخرى اللي هي لو بيلون. اوكي بيان. دونك هذوما لي دو ميثود اللي هما احنا كل واحد عليهم عندنا عليها ان شابيتر. اوكي بي. نرجع شويه للبوليكوب دونك صحابكم يحبوا معناها حاجه يقراوا منها هي. بي با سوسي. Donc, chapitre 1er, la compta au sein des entreprises, définition et fonction. Donc, définition, قلنا définition 1 ou elle 2, ils sont traités de quoi? نعاود ونقول gérer quoi? Ils sont dérivés de la gestion. كي نقولوا gestion معناها نقولوا le verbe gérer. Gérer quoi? Normalement gérer une entreprise. اوكي في وسط l'entreprise راهو عندنا beaucoup de départements. كيما احنا توا في الانسات شنو فما beaucoup de départements. راه département de langue, département نتاع sciences sociales, département نتاع الفيزيك. donc كل département راهو عنده الاشخاص اللي لاهين به. هذيك c'est un organisme. اوكي c'est un établissement de l'enseignement. domaine آخر هذا de l'enseignement. domaine آخر ينجم يكون de l'industrialisation. domaine آخر ينجم يكون du commercial. اوكي donc domaine آخر ينجم يكون des fonctions libérales. شنو معناها fonction libérale؟ اذا كانش نحكيو على les avocats ولا les médecins عندهم domaine نتاعهم اللي هو les fonctions libérales. D'accord? Donc, مهما تكون الدومين de l'entreprise, راهو la comptabilité, elle est très nécessaire au sein duquel. OK? Mais شنو هي l'entreprise مهما يكون الدومين؟ L'entreprise, donc c'est normalement elle est composée d'un groupement, donc d'un ensemble de personnes. OK? Bien évidemment, on ne peut pas travailler seulement avec le personnel, ce qui est en obligation d'avoir la présence des matériaux. Donc, il نجم يكون l'outil technique, il نجم يكون l'outil de matérialisation, l'outil d'immatériel. Donc, كل entreprise وعندها الشارج متاعها على حسب الدومين qu'elle va le traiter. مثلا إذا كان احنا ناخذ الدومين de l'informatisation، شنو اللي نجم يكون حاضر عندنا comme matériaux؟ Oui. Oui, allez-y, je vous entends. مدام ميساج تعاود سؤالك بربي؟ اوكي دونك احنا اذا كان نختاروا مثلا domaine de l'informatisation, quels sont les matériaux qui doivent être présents? Les ordinateurs. Les ordinateurs. Ok, quoi d'autre? L'internet, accès à internet. Internet, bien évidemment, et surtout avec un bon débit. اي شنو الاخر؟ نجمو نحكي مثلا على لي ماتيريو اللي هما تري سوفيستيكي. راه نجمو نحكيو على لي لوجيسيال مثلا اذا كان باش نخدمو خدمه في ان طونك ديفلوبور ولا ان طونك انفورماتيسيان. فهمت؟ دونك لو ماتيريال il est très nécessaire. هذاك علاش احنا كي نرجعوا للديفينيسيون الاولانيه شنو نلقاو سي ان انسومبل دو بيرسون بيان ايفيدامون على حسب الدومين. راه مش لونسومبل دو بيرسون وكهو. Donc, bien évidemment, fama les ouvriers, fama le PDG, fama le cadre moyen, fama le cadre supérieur, fama les qualifications, fama qui sont moins qualifiés. Donc, un ensemble de personnes. OK?
ماناش نحكيو كان على البيرسون بركا، ما فماش خدمه تصير كان بالبيرسون هكا هاو. بيان ايفيدامون il nous faut du matériel. شنو نقولوا له الماتيريال؟ فما نقولوا يا اما ماتيريال ولا نقولوا مويان والا لي زوتي. هنا على حسب الدومين نتاعنا. انا عطيتكم ليكزامبل دو ديزانفورماتيسيان. اوكي، كل دومين شنو الامكانيات نتاعو اللي تنجم تكون حاضره. اسكلير ليدي؟ وي Oui, madame. Oui. rassembler en un lieu. إذا كان احنا مثلا باش ناخذوا lieu، مثلا إذا كان احنا ناخذوا دومين كوميرسيال، bien évidemment عندنا اللي هما دي سبيسياليست بور سو دومين، هاكا الماركت، هاكا الام جي، هاكا جيان، هاكا بوكو دو بوين دو فونت اللي موجودين. اوكي، rassemblés en un lieu. إذا كان باش ناخذوا l'industrialisation، فما لي زونتربريز اندستريال راه اللي هما الخدمه نتاعهم وين تكون موجوده؟ bien évidemment dans les usines. ok donc qui transforme à l'aide du travail des matières premières en produits finis. احنا دونك هنا الديفينيسيون كي يقراها واحد ينجم يقولك كان ما تمشي كان للدومين دو لاندسترياليزاسيون، وهي لا راهو في الحقيقه. معناها شنو في الدومين دو لاندستريال؟ شنو احنا باش نعملوا الخدمه نتاعنا؟ نعملوا اون ترانسفورماسيون دو ماتير بروميير. اوكي، شنو باش نكونوا عندنا في الاخر؟ تيل برودوي فيني. اي برودوي فيني، مثلا برودوي اغرو اليمونتير ولا دي برودوي ليتيي. بيان ايفيدامون الديليس، باكي دو ديليس في الاخر باش يسمى شنو؟ ان برودوي فيني. على باز فما ان انسامبل دو ماتير بروميير اللي خذيناهم en tant qu'entreprise industrielle. نجمو cette définition رانا نحطوها dans n'importe quel autre domaine، ما تمشيش كان مع l'industrialisation. est clair l'idée ولا لا؟ خاطر احنا عندنا اكل الانبوت وعندنا الاوتبوت. اوكي، معناها كيفاش l'ensemble des données qui devront معناها dans leur situation initiale avant le traitement، وكيفاش ينجموا يكونوا après traitement. est-ce clair l'idée ولا لا؟ oui. Oui, c'est clair. Oui, madame. bien donc في الاخر مهما تكون معناها le travail de comptabilité donc il est très nécessaire d'avoir cet ensemble des éléments. شنو هما les éléments؟ le groupement. نجمو نعملو حتى si vous voulez un triangle في السومي محطوط الريسورس humaine والا le groupement de personnes. à côté نجم يكون عندنا les matériaux. اوكي، ونجم يكون عندنا اللوكال مثلا en troisième élément. donc هذوما هما les bases si vous voulez de la définition de l'entreprise. هذا من un côté. كي نتعداو les définitions de l'entreprise شنو باش نلقاو؟ le concept entreprise désigne qu'il s'agit d'une structure publique ou privée. هذايا فما كوتي اللي هو في الديفينيسيون دو لونتربريز اللي خديناها من فولي اخر. اس كلير؟ معناها كوم سي الفولي انيسيال اللي هو لازم يكون فما ناس باش نخدموا معاهم، لازم يكون فما لوكال، ولازمنا فينالمون يكون عندنا دي ماتيريو. اوكي، مي احنا ما عندناش كون سول تيبولوجي راهو دي زونتربريز. فاهمين اش معناها تيبولوجي ولا لا؟ Oui. Est-ce qu'on a une seule typologie des entreprises? Non. Non. Les typologies, شنو معناها les types des entreprises؟ نلقاو عندنا les entreprises publiques، نلقاو عندنا زادا les entreprises privées. les entreprises publiques تعرفوا اللي l'État اللي هن معناها اللي هما sous le contrôle total de l'État. فاهمين هذه وإلا مش فاهمينها؟ donc sont sous le contrôle total de l'État. مثلا كان ناخذوا الدومين سانيتير، ناخذوا الدومين de l'enseignement، وشنو هو الدومين الآخر؟ الدومين ميديكال. اوكي، دونك نجمو ناخذوا والا الدومين دو ترونسبور معناها النقل والصحه والتعليم. هذوما لي دومين اللي لاهيه بهم الدوله هكا ولا؟ دونك
معناها beaucoup d'entreprises اللي هما لاهين بالفولي هذا التيبولوجي الاولانيه. احنا باش نتلهاو باش باللي زونتربريز اللي هما شنو بريفي. شفت كيفاش الديفينيسيون هذه elle a traité un volet qui n'a pas été traité dans la première définition. معناها احنا نجمو نختاروا d'autres entreprises اللي هما qui ont choisi de travailler dans beaucoup d'autres domaines. Est-ce clair? Donc, selon laquelle s'exerce une activité économique. Et je vais ouvrir encore une fois une parenthèse. يا أيمن فراتي. وين مشي أيمن؟ مدام أنا ومنهم أيمن فراتي قلت فراتي. أيمن مدام هاو قد روين يمشي. نرى وبعد يقول ما فهمتش. ظهر لي قصدك كونكسي عنده خايبة مدام. باهي انتوما قاعدين تفهموا فيا ولا لا؟ اي داكور. باهي كان واحد ما فهمش حاجة يقول لي ما يحشمش راه با سوسي. اوكي باهي هنا في اش قلنا احنا donc je vais passer à la partie 2 واللي هي la définition 2 de l'entreprise. Le concept قلنا entreprise désigne qu'il s'agit d'une structure publique ou privée. هذه فهمناها فسرتها لكم. Selon laquelle s'exerce une activité comment économique. معناها احنا قبيليك باش بدينا بالجيستيون هكا ولا فسرت لكم بان لا كونتابيليتي منين جات هي منين جات elle est dérivée d'où la comptabilité elle est dérivée d'où selon vous allez-y vous pouvez répondre oui la comptabilité elle est dérivée de la gestion bien انا باش نقول لك حاجه اخرى توا اللي هي شكون هذا باش نقول لك توا اللي la gestion donc مهمة ياسر elle est très nécessaire. Pourquoi? Parce que il y a ce qu'on appelle cette partie liée à activité économique. Eh ben, toute entreprise rahi, elle contribue à l'activité économique. معناها اللي أكبر من الجيستيون هو شنو؟ هي l'économie. اوكي معناها كي باش نجيو نرتبوهم معناها شفت كيفاش فانا بوزيسيون باش نلقاوها على كونتابيليتي. اوكي دونك احنا عندنا اون بروميير ليو تنجم تكون ليكونومي دو بيي من بعد عندنا لا جيستيون ومن بعد عندنا لا كونتابيليتي. علاش لا كونتابيليتي؟ l'économie سامحني elle est très importante. La comptabilité elle nous permet d'avoir quelles sont les entreprises qui sont en situation de confortabilité. قد ما تكون عندنا des entreprises qui sont en train de travailler, qui sont en train de produire, قد ما l'économie تكون أمورها واضحة. قد ما l'économie تكون en bienveillance. قد ما l'économie تكون en situation de confortabilité et situation d'aisance. شمعناها l'économie économiquement parlant؟ هنا راه باش نحكيو avec un volet économique. Un volet économique. إذا كان les entreprises ils ne sont pas en train de travailler, est-ce qu'on peut avancer? Oui. Non. Non, bien évidemment. نقولوها وإحنا صحاح à 100%. En 2011, lorsqu'il y a eu la partie de la révolution, hein, il y a eu un blocage total dans le pays. Il y a eu un blocage au niveau du gouvernement, un blocage au niveau de toute l'économie du pays. Donc, هنا شنو اللي يوقف وما نجمش يتقدم؟ شكون اللي يوقف؟ شنو هو الكريتير بازيك qui a été stoppé, qui a été bloqué? Oui. Quel est le critère qui a été bloqué? Production. Production, وإلا
شنو نجمو نقولوا c'est ce qu'on appelle la croissance économique. تسمعوا بها هذه ولا لا؟ c'est la croissance économique. شنو معناها؟ النمو الاقتصادي. إذا كان بلاد النمو نتاعها طايح، دونك كيفاش باش نجم تحسن في لي زوتر كوتي ولا لي زوتر دومين؟ اسكو نجمو نحكيو على اوسبيتاليزاسيون باهيه؟ اسكو نجمو نحكيو على ترونسبور باهي؟ اسكو نجمو نحكيو على كاليتي دونسينيومون بون؟ اسكو نجمو نحسنوا، اسكو نجمو نعملوا دي ريكروتمون ولا دي نوفو ريكروتمون؟ معناها شفتوا كل ساعات في تونس يقول لك الجمله اللي ان شاء الله نجموا نخلصوا شهري الخدامه اللي يخدموا في الشهر هذا ولا اللي جاي. شفتوها الجمله هذيك اللي دو à ce qu'on appelle la croissance économique. راه كي تبدا فما ان بلوكاج اون كرواسونس ايكونوميك راهي البلاد ما تنجمش تتحرك. اوكي، معناها ما نجموش نحسنوا في حتى شيء. معناها اوتوماتيكمون باش تلقى انت ترانسبور ميديوكر كيما اللي قاعدين نراو فيه، باش تلقى سبيطارات دي زوبيتو اون تيل سيتوياسيون ترو ديفيسيتير كيما اللي قاعدين نراو فيها، باش تلقى انت الكوفيد اللي هي تعدي بطريقه كبيره ياسر بالاسلوب اللي احنا نراو فيه. دونك مش باش نلقاو دي زاميليوراسيون ا تو لي نيفو. من شنو السبب؟ السبب هو لا كرواسونس ايكونوميك اللي هي طايحه. منين؟ من لي زونتربريز اللي هي ماهيش قاعده تخدم. اوكي، دونك فاحنا في اون ريفولوسيون. شنو اللي صار؟ اكل سكون ابل لو تيرم غريف. ريتوه لو تيرم غريف هذاك اللي فيه تعطيل. معناها الدنيا الكل تتعطل. تعطل لو ترافاي اندستريال، لي زوزين، تعطل لو ترافاي كوميرسيال، لي بوين دو فونت اللي احنا نراو فيهم، يتعطلوا السبيطارات، يتعطل لا سيركيلاسيون، تتعطل الدنيا كلها تتعطل. اسكو سي كلير ليدي ولا لا؟ سي كلير. اوكي، دونك احنا اش لازمنا نعملوا الوغ؟ ايكونوميكمون بارلون لازمنا ديما نحكيو على لونتربريز، ولازمنا ديما نحكيو على لي زونتربريز اللي هي تخدم. اوكي، شو معناها لي زونتربريز تخدم؟ كي سون en train de produire، les entreprises qui sont de faire une production، يعملوا في انتاج، et surtout يعملوا في مردوديه. اوكي، يعملوا de la ce qu'on appelle de la productivité. اوكي، معناها مش حاجنا كان دي زونتربريز تخدم وكهو محلوله وماهيش تنتج. معناها تنجم انت تكون حاله لونتربريز اما لا فما لا بيع، لا فما شراء، لا فما شكون دخل، لا فما شكون خرج. معناها هاك حاله. اسكو هذيك ماهيش هذيك الخدمه؟ راه احنا حاجتنا لوrsqu'il دي زوبيراسيون دو فونت، وقت اللي باش نبيع. معناها حاجتي باش نقنع لي كليون ا فينير اي اشتي دو لا مارشانديز، حاجتي باش نشري سلعه جديده، حاجتي كي باش je dois répondre à ce que mes clients ils aiment et ce que mes clients ils préfèrent. فهمت؟ Est-ce que c'est clair l'idée s'il vous plaît? Oui? Oui, c'est clair. اوكي، دونك ذاك علاش هوني قلنا عندنا اون ستركتور. معناها بارابور على ستركتور راهو تكون بيبليك ولا تكون بريفي، المهم هو شنو؟ c'est que l'entreprise elle doit exercer une activité qui est comment économique. شفتوا البارونتيز اللي حليته il est d'une importance très primordiale. راه معناها ما حاجناش كان لي زونتربريز راهو تبدا محلوله هكا، حاجنا باش تخدم. علاش؟ على خاطر كل الخدمه نتاع اونتربريز راهو باش تعاوننا فاش؟ في سكون ابل لا كرواسونس ايكونوميك. اوكي، راهو كل اكتيفيتي تستعملها لونتربريز راهو معناها اكتيفيتي كوميرسيال، اكتيفيتي اندستريال، اكتيفيتي ليبرال، راهي تعاون ياسر في الكرواسونس ايكونوميك، في النمو الاقتصادي. اوكي، ذاك علاش احنا لي زونتربريز راهو يفرحوا ياسر وقت اللي تحلوا دي زونتربريز جدد. علاش؟ خاطرهم باش يعاونوا eux mêmes dans la productivité, dans la croissance de l'entreprise. داكوغ؟ اوني بيان ايفيدامون الحاجات اللي قلناهم قبيليك راهو ما نختلفوش فيهم. شنو معناها ما نختلفوش فيهم؟ معناها لي ريغل دو باز، لي تيرم دو باز اللي هما شنو هما؟ إذا كان نحكيو على البريزونس دو بيرسونيل، إذا كان نحكيو على اللوكال، إذا كان نحكيو على لي مويان.
شفتوهم en utilisant du personnel, en utilisant des locaux et des équipements appropriés pour atteindre un objectif bien déterminé. شفتوهم كيفاش نفسهم هما عاودوا رجعوا لنا. وزيات ولا لا؟ وي مدام. داكور. شفت كيفاش معناها كل لي تروا وكل مثلث اللي عملناه ولا التريانجل لو ونجي البيرسونيل لو نجي لي زيكيبمون والا اللوكو وقلنا لي مويان شفتوهما هاكم عاودوا رجعوا لنا في الديفينيسيون دو. Si vous avez bien compris ce qu'on appelle les définitions, ce qu'on appelle la gestion, ce qu'on appelle راهو انا هكاك راهو الطريقه اللي نقري بها هذه هي معناها ما تشوفوش مثلا الشابيتر فيه شويه كلام ولا داكور راهي كل كلمه راهي بحر et surtout كي نبداو d'origine gestionnaire معناها on a toujours beaucoup à dire راهو فهمت مثلا انا اي كلمه راهو عندي عليها نجم نحل بها شابيتر. Si je vais passer aux fonctions de l'entreprise, bien évidemment, la liste elle n'est pas exhaustive. هوني زاد ريتهم les fonctions هذوما بركا راهو نجمو نحكيو beaucoup نجمو نحكيو ياسر. Les fonctions de base, si vous voulez, de l'entreprise. كيما قلت la liste راهو elle n'est pas exhaustive. معناها مش كان الستة هذوما بركا. ينجم يكون فما d'autres qu'on n'a pas cité. Mais ici, on a cité les plus importantes par rapport. Hein. Donc, احنا نقولوا entreprise اللي يجي في مخاخنا أول شيء هي شنو؟ La production, الإنتاج. معناها si vous voulez la transformation de matières premières en produits finis. D'accord? معناها entreprise bien évidemment لازمها تحل باش في الآخر تعطينا شنو الماتير اللي باش نبيعوها sur le marché, n'est-ce pas? Donc, وقت اللي نقولوا entreprise, bien évidemment, associée à ce qu'on appelle bien ou service. علاش نقولوا bien ou service؟ Oui. ظهري باش تحكيو شوية انتوما توا. Oui. خاطر مادام تنجم تكون تبيع حاجة مثلا دي فيتمون ولا دي برودوي أي bien. كيما مثلا ان اوتيل اون اجونس دو فواياج وكل يبيعوا دي سيرفيس. Très bien. Donc, tout à fait, Rania. Donc, كيما قالت رانيا aujourd'hui رانا et surtout économiquement parlant رانا ديما نلوجوا على les nouveautés du domaine. راهو برشا نحبوا لو تيرم اللي هو créativité اللي هو développement اللي هو innovation. معناها l'innovation والكرياتيفيتي ذوما راهو نجم تلقاهم مش كان في لي زونتربريز اللي ترى في برودوي قدامك هكاهو نجم تلقاه انت حتى في دي سيرفيس. اوكي دونك سي بور سا كو راهو لي زونتربريز ماذا بينا سورتو ياسر نخمو في الكاليتي اللي هي وين باش تمشي. دونك الكاليتي دو سيرفيس دونك الكاليتي اللي باش تمشي في الاخر لا كليونتيل. داكور معناها ان كليون يفرح اذا كان باش يلقى ان بون برودوي راهو سوا سور اللي يخدموا ياسر لي زونتربريز على سكون ابل لا فيديليزاسيون. et surtout les entreprises ماذا بينا تكون عندهم une très très bonne qualité. علاش؟ على خاطر قد ما تكون الكاليتي سيرفيس باهيه قد ما انكور زاده باش نضربوا على الفيديليتي. دونك un client fidèle راهو ينجم il peut convaincre de 5 à 10 autres clients. شفت كيفاش احنا نفكر ونحكيو هذايا en tant que gestionnaire. راهو le client c'est un influenceur معناها راهو مؤثر كيما توا سكون ابل لي انستغراموز ولا لي انفلونسور ولا الفكره راهي متاخذه من الكوتي هذايا. ان كليون فيديل في ماغازان ولا في ام جي ولا في مونوبري ولا كي انت باش تشكر شنو لومبلاسمون ولا البرودوي اللي خديته من عنده ولا تيل بروموسيون راهو انت تخدم لهم في خدمه باش تقنع دو 10 معناها سيانتيفيكمون دو 5 à 10 autres clients من غير ما تشعر بروحك. Est clair l'idée? Donc, ديما رانا نلوجو برشا على الفيديليزاسيون côté fidélité. اوكي
Une autre fonction, si vous voulez, par rapport à l'entreprise, رانا نجمو نحكيو برشا على la recherche et le développement. Donc, recherche et développement, bien évidemment, c'est une autre fonction. Forme des entreprises تخدم على la recherche et le développement. Qui peut me donner des exemples? Qui peut me donner des illustrations? Oui, vous y êtes? تعبتوا؟ تعبنا مدام. مدام والله تعبنا Impossible. مدام من 8 متاع الصباح بس لتو 8 نقرأ. من ما 8 قولوا مدام. لي كي تتعبوا، ما قولوا لي شنو نعمل؟ معناها قاعدين تستوعبوا ولا مش قاعدين تستوعبوا؟ من كيكا نستوعب. وبرا مدام. impossible. معناها الحصة الأولانية مش قاعدين تفهموا فيا؟ ليه مادام نفهموا خاطر يتعاود معناتها يتعاود من الجيستيون من السيمستر الاول هذا يعطيك الصحة. تري بيان. اي نجموا نوقفوا معناها احنا راهو، واما ناخذ كلك مثلا مينوت. انا عندي 19 نجم من 19 10 داكور 4 مينوت تفسروا لي سي فو فولي كو جو مو ستوب ا سو نيفو ونكملوه مره جايه بيان ايفيدامون. معناها مش نشوفوا 5 باج راني باش نكملهم لكم لي 5 باج. في بالك لي 5 باج هذوكم نتاع الدي اس رانا باش نحضروا بيهم الدي اس نتاعنا، ما همش كلهم راه باش نقراوهم اليوم. اسكو سي كلير؟ معناها اذا كنتو ما تفجعتوا تقولوا احنا باش نقراو لي 5 باج اليوم راكم غلطين. داكور؟ وي مدام. داكور. راهو ماهيش البارتي اللي احنا نقراو فيها هذيا راهي نحضروها بقدرة ربي للدي اس نتاعنا اللي جاي. اوكي، معناها ماناش باش نقراوها كلها اليوم راه لا، على خاطر كان انت تجي باش تتبع وتشوف راهو يا بوكو وديغ، راهو عندي برشا ما نحكي يا بوكو وديغ. اوكي باهي، نجم نوقف اسو نيفو. هاكا وصلنا للفونكسيون 2. هوني كل واحد فيكم يحضر لي ان تيت اكزامبل، une petite illustration comme si un travail à faire. كي نسأل سؤال مرة جاية في الصالة وإلا في السيونس دو تي دي نقول لكم نحكيو شوية على الفونكسيون. شفت هو كور مكتوب إلي تريتي كيف ما هكا، أنا راني كابابل باش نتوسع ياسر، بنرتجل راني نحكي، فهمت؟ راهو ما نعملش كان على الكلمتين اللي بداو مكتوبين. أنا اسكو سي كلير ليدي؟ فاهميني ولا لا؟ هاي مدام. فاهمين؟ معناها vous pouvez prendre note وحدكم. راه هذا الباز اللي هو مكتوب قدامكم، مي فينالمون راهو تنجموا تزيدوا حاجات وحدكم تكتبوهم هكا، ولا تتبعوه نتوما البوليكوب وتحلوا دي بارونتيز وتقولوا هاو شنو قلنا في الفازه هذه، ولا اسكلير؟ فاهمين ولا لا؟ وي مدام. اوكي دونك اذا كنت تعبت واذا كان عييت واذا كان موضوع اخر دونك تنجموا تقولوا لي مدام نوقفوا اسو نيفو با سوسي. اي مدام كيكا مرة جاية نبداو مركزين اكثر. ايه ما نقولوا لي حتى نجي مخي باش نسالكم السؤال هذا، ما نقولوا لي نتوما يا اخي حاشمين ولا خايفين؟ حشمنا يا بنتي ما تحشموش، تو تراوني تو تشوفوا نبداو عاملين جو مع بعضنا. راه هذه حاجه. السيونس الجاية مش يكونوا اون لينيا؟ اعطيوني بربي المره الجايه وقداش هي ساعه هذيا رانا نعوضوا في الحصه اللي نتوما قلتوا لي ما كانوش باش تجيو، اللي هي نتاع البارح نورمالمون هكا ولا اي مدام نقراو ديما المره الجايه باش نقراو في لي تي دي نتاعنا في البريزونسيال. علي مدام بريزونسيال سامحني، مرة جاية راهو كل واحد عنده جروب نتاع التي دي. مدام خاطر نجي نقراو كله اون ليني نحنا. اي معناها ما عنديش وقت باش معناها زيد تحبوا هكايا تحبوا هكا معناها اون ليني. والله مادام هكا باهية هنا قاعدين معناها نحكيو يا ولادي فسروا لي اموركم عاد. هاو فما شكون عجبته وشكون ما عجبتوش. هاو فما ايمن فراتي مثلا دراوينو هون ساعه ايمن. مادام ما قلتش ما عجبتنيش مادام ورجع سي با اون كيستيون دو بريفيرونس، سي بلوتو اون كيستيون دو انت اسكو نجمو ولا ما نجموش، ولو فات انه نهار كامل
انا نقول لك حاجه، انتوما دي زيتيديون وانا راني نفهم برشا في لي زيتيديون، انا تنجموا تتفاهموا على راي واحد وتقولوا هوني مره جايه عندكم ناديه، ما هكا ناديه فريخه. واضح ايه احنا ديجا سي با اون كيسيون تشوا، هاني قلت لك مدام ما إيه. نجموش ما نقراو تنجموش معناها في كل نهار البريزونسيال. اثنين ما تنجموش. اكزاكتومون مدام، كل نهار اثنين نقراو اون ليني الكل، معناها عندنا هذيك الساعه نتاع الكونتا اذا كان باش تكون بريزونسيال، سا سرا امبوسيبل انا نمشيو بريزونسيال سامحني معناها انا نهار الاثنين الجاي بقدره ربي عندنا لي سيونس نتاع التي دي هكا ولا ان شاء الله. ان شاء الله. السيونس هذيك الجايه نتاع التي دي معناها بالطبيعه مانيش باش نعملها لكل واحد وحده، معناها قصدي كل جروب وحده، ما باش نعملها بوغ لي دو جروب او ميم طون نيس با. باهي. ايوا الا لا زاد هذي لا لا داكور مدام كيما يصير داكور. عندي جروب هاكا فما 8 وفما جروب جو بونس مع ال 11 هكا ال 11 ونص. 11 ونص. دونك احنا مع انا جروب باش ناخذوا الجروب نتاع 11 ونص نورمالمون مع 8 خاطر 11 احنا عندنا تي بي. اختاروا لي وقت اخر مالا كيفاش مع 8 مدام خاطر 11 ونص فما جروب عندك وجروب مع يقرا 9 ونص فما شكون مع 9 ونص خداكم. احنا عندنا تي بي من 9 ونص ماضي ساعة نهار اثنين جروب 2. انا ما يقلقنيش كان نبدل الوقت، راني ريتوه نهار الاثنين مثلا ينجموا مثلا نحطوه لي العشية ولا معنا انا ونادية نختاروا وقت اخر. ولا ما دام فهم مع نادية ما وهي يقلقنيش راهو في وقت اخر نختاروا مع نادية با سوسي. اما نهار الاثنين 8 ليه؟ سامحني معناها انتوما ما تحضروش الجملة كيفاش فما حاجات لازمني نفسرها لكم سيغ لو تابلو، راني فما حكايات احنا حتى اذا كان معناها عندنا دي ماتيني اون بريزونسيال ما باش ناخذوا الماتيني الكل فهمتني. اي معناها بالرسمي مادام عندنا حتى سيانس يا معناها الوقت اللي نمشيو للفاك نمشيو ديجا صباحيه كامله مع بدا. مادام هاكا جاي تقراو عندك وسافا، مادام السمستر اللي فاتت مادام اون ليني والناس الكل فاهمين عندك. اي بالدكور اما من بعد رانا على الاقل في الجيال ولا كلهم ديجا قراو عندي راهو اون ليني اي فهمني امان. ديجا راهم خذاو دي سيونس اون بريزونسيال هي والار تي والسامحني الجيال والاي ام اي كلهم فما على الاقل 1 ا 2 سيونس اللي ريتهم وراوني. معناها انا السيونس الاولى نعمل عليها ياسر علاش خاطر فما الحاجات اللي باش نقراهم في شابيتر 2 وشابيتر 3 راني نقولهم لهم سيغ لو تابلو باش يبداو فاهمين. فما حاجات لازمني بالتباشير نحلهم لهم باش يراوهم. مادام احنا اون بريفير كو سا سوا اون ليني خاطر عملنا فوت وبرشا عباد يبريفير اون ليني خاطر يخافوا زاده من الكوفيد وكل. اي انا بدي دونك حتى كان فما دي سيونس اون بريزونسيال معناها عباد ماهوش باش ينجموا يحضروا. انا هاني نقول لكم راهو ريتها على الاقل حتى سيونس واحده مثلا سيونس واحده تكفيني باش نوريكم فما حاجه اللي هي كومون في لي 3 شابيتر اللي لازمني نوريها لكم. معناها ما تتفهمش راهي كيف ما هكايا ما تتفهمش اون ليني. اسال صحابكم مادام نجموا نخدموا بالتابلو بلون. سامحني اماني عايشك راهو فما اسالوا صحابكم كان تحبوا راهو فما حاجات اللي ما خدمناهمش كيف ما هكايا من اول سيونس من اول ضربه في الاون ليني راهو اوكي كتحبوا تضروا روحكم من ذيك دبروا راسكم. انا سهله الحكايه بالنسبه ليا ما تقلقنيش مرتاحه فيها وكل شيء. اما انا على خاطركم انتوما اختاروا au moins une seule séance مادام حتى كان عملت اون سيونس اون بريزونسيال معناها ما نجموش نضمنوا اللي العباد الكل تجي خاطر فما عباد ما اي فهمتك معناها فما عباد عندهم دي بيرسون ريسك في الدار وكل ما يحبوش معناها يجيو افيك 40 بيرسون ولا قداش. فهمتك اي صحيح. مادام فما تابلو راهو على تيمز نجمو نعملو تابلو ومادام او بيغ دي كا كان فما وحده سيونس وحده مثلا بريزونسيل وقتها حتى اللي يتنظم لومبلوا نتاعنا ونفهموا رواحنا نجمو نتفاهموا فيها ايفونتويلمون ما كان نجمو بوغ لانستون نحطها اون لين. معناها ماذا بيا كنت تفهموا لي انا على سيونس وحده مادام معناتها سيونس واحده في سمستر كامله معناتها نجم نحطوها في الوسط. سيونس واحده سيونس واحده نفهمكم. نجم نحطوها في اخر السمستر مثلا. ماذا بيا في الاول كيفاش في الاخر بالعكس هو شاب اذا كان ريت انت ايش فسر لك حاجه بالله انا خنفسر لك حاجه. ريت انت شابيتر
والسيري 1 راهو هما اللي باش نتلهيو بيهم للدياس نتاعنا. داكوغ. فما حاجات لازم معناها مثلا الستركتور نتاع الجورنال معناها كي باش نعطيهولك انا حاضر راك باش ما تفهم حتى شيء من الاول. راك كيف ما مثلا الكلمتين اللي ديجا قلتهم لكم فما بوكو دو جون شوي سور كي اون تيتي سوربري اللي هما معناها تصدموا شويه من الكلام. فهمت؟ او موا ما نعرفش انا اختاروا حصه نزيدو نحكيو فيها هذيا انا وناديه طونك سي فوتر ديليغي. اي مدام انا خاطر سي با جوست معناها للعباد ما نجموش يجيو معنا ماش ينجموا يفهموا. هكايا. نعم اختي. خاطر سي با تري جوست للعباد ما ينجموش يجيو خاطر ماش ينجموا يفهموا. اي وسي اون ماجوريتي مدام خاطر احنا عملنا فوت معناها على الجروب نتاعنا واون ماجوريتي ما يحبوش يجيو اون بريزونسيال على الكوفيد مدام مدام مش على نعطيك حاجه معناها معلومة سينو أخرى انا اي باهي با تسوسي باهي. مادام فما تابلو اونلاين راهو زاد. كيفاه؟ انا بما يقلقنيش راهو اونيني نجم نخدمه وحدي على الوورد ونبعثه لكم نقول لكم هذا ستركتور نتاعو سهله الحكايه. ماهيش قلت لك فما فما تابلو معناها افونتاج نجمو نتبعو بالتابلو معاكم ميم طون معناها. اي فهمتك. فما افونتاج اخر مادام في الاونلاين لو فات انه عندنا لونجسترمون معناتها كان فما هكا صحيح عبد هو يحب فما يعاود حاجه وكل شيء ينجم. اما كان في البريزونسيل راهو ناكد لك مادام معناتها اللي 40% ماكسيموم ينجموا يجيو ساعه ديجا على ديبلاسمون وكل شيء وعلى باهي الريسك ملا وما اخينا نجموش نعاودوا معناتها اللي باش تعملوا انت في البريزونسيل باش يذيع عليهم معناتها العباد اللي ما باهي تجيش. سامحني اعطيوني قداش من سيونس مازلت لنا قبل الدي اس كورو تي دي. مادام من بعد عنا الامبلوا نتاع الديس مازال ما عندناش وقتاش نعديو. باهي خاطر احنا اللي عندنا. فهمتك صحيح. باهي تنشوف انا وحدي. لحظة مدام في بالي عندي بلانينغ. شوف les DS normalement يبداو le 28 mars. 28 مارس 29 ظهر لي. أي 28 ولا أي 29 voilà. 29 هكا ولا احسب لي ترى. les cours par semaine B احنا اي normalement. احنا في البيت واي. B دقيقة. بحق. مازالوا 3 جمعات قرايه نورمالمون قبل واحدة كور وزوز تي دي. واحدة كور وزوز تي دي. زوز تي دي. باهي مالا. هذا في قبل لي فاكونس قبل لي دي اس قبل دي اس. باهي مالا باهي. نعملوا كومون ديغاج المرة الجاية سيونس نتاعنا اون ليني نتاع تي دي هكاك تحبوا؟ دو بريفيرونس. داكوغ با دو سوسي. ميرسي مدام عايش دو ريان. نختار وقت اخر الوغ انا ونادية ذيك 8 لا كي قلتوا لي 9:30 عندكم تي بي ومن بعد 11:30 عندكم ماتير اخرى هكا ولا؟ وي. دونك نختاروا وقت اخر تنشوف انا ونادية ونبعث لكم السيري 1 بيان ايفيدامون ونفسر لكم. داكوغ. ميرسي بوكو عايشك به. ميرسي مدام. سلامة. دو ريان بسلامة. ليلتكم زينة. تمام. سلامة عايشك.